علم‌های گئوگرافی یکی از سمت‌های کلیدی علمی معاصر در شناخت قانونمندی‌های طبیعت، مناسبت انسان با محیط زیست و تشکل رشد استوار جامعه نقش حل کننده دارند. در شرایط تغییریابی اقلیم، افزایش اهالی و فشار روزافزون به ذخیره‌های طبیعی، نقش گئوگرافیا نه تنها همچون علمی نظریوی، بلکه همچون واسطه مهمی به نقشه‌گیری حدودی، اداره‌کنی عاقلانه ذخیره‌های طبیعی و تأمین امنیت اکولوژی بیشتر می‌گردد. پیشرفت این ساحه به واسطه به فعالیت عالمان و آموزگاران وابسته است که با تحقیقات علمی، تألیف آثار بنیادی و تربیت متخصصان صاحب کسب در رشد تفکر علمی جامعه سهمی ارزنده می‌گذارند. سلام بینندگان گرامی و ارجمند، ادامه برنامه شما را با عالم ورزیده علم گئوگرافی مملکت شناس می‌سازد. علم‌های گئوگرافی در جهان معاصر همچون یکی از پایه‌های مهم رشد استوار به نقشه‌گیری حدودی، اداره‌کنی ذخیره‌های طبیعی و حفظ محیط زیست اعتراف گردیدند. پیشرفت این ساحه پیش از همه به فعالیت عالمان و آموزگاران وابسته است که با تحقیقات علمی، تألیف اثرهای ارزشمند و تربیت متخصصان صاحب کسب در رشد تفکر علمی جامعه سهم نظررس می‌گذارند. در میان چنین شخصیت‌های علمی، نام رحمت الله رؤوفов با فعالیت پرثمر، مسئولیت کسبی و خدمت‌های شایسته‌اش در رشد علمی گئوگرافیای تاجیک مقامی خاص دارد. رحمت الله رؤوفov 8 فوریه سال 1967 در ناحیه مؤمن‌آباد ولایت ختلان به دنیا آمده است. محیط اجتماعی و طبیعی منطقه کوهستانی از آوان کودکی در او حس شوق به طبیعت، زمین و قانونمندی‌های رشد حدودها را بیدار نمود. این شوق و هوس سبب گردید که او راه علم و آموزش را انتخاب نموده آینده کسبی خود را با ساحه گئوگرافیا پیوست دهد. سال 1992 فاکولتت گئوگرافیای دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی را ختم نموده با دانش و جهانبینی مکمل به فعالیت کسبی وارد گردید. اختصاصی که من انتخاب کردم گئوگرافیا، در جوانی بیشتر به فن‌های طبیعی، ریاضی دقیق خیلی شوق و رغبت زیاد داشتم. میخواستم که طبیب شوم و خیلی در وقت جوانی در دانشگاه طبی از مندت نتونستم گذشته. با صف قوه‌های مسلح و شهر مورمانسک که فدراسیای روسیه در فلوت حربی بحری قسمت شمالی ادای خدمت نمودم و بعدی از خدمت برگشتن یک همون رو دیدم، غیاث کریموف، که رحمت الله چیکار کردی؟ من گفتم وعده کرده بودم که تو دانشجو نشم، گفتم خونه نمیرم. بنابر همین سبب گفت که خریطه میدونی؟ من گفتم کشتی زیرابی در برای حرکت ما با خریطه سرکار زیاد داشتیم و من خریطه را خیلی خوب میدونستم. بعد گرفت آورد همین فاکولتت گئوگرافیا در آورد پیش محترم زیندین موسویف، دکان فاکولتت بودن. استادی گرامی قدری من هستند، یگانه یخشناس در جمهوری تاجیکستان هستند. نزد همون کس بردن، یک چند سوال دادن، گفت که برای حجتاش اسپارید دانشجو می شود. بعد بردیم حجتا را سپردیم، در همینجا دانشجو شدیم. وقتی که وارد شدن در کورس یکم، همین زیندین موسویف استاد گرامی من همین علم، همین فن گئوگرافیا را در یک دو لکسیای خوندگیشون در دل من جا کرد و من کوشش کردم که همین فاکولتت با بهای اعلی با دیپلم سرخ تمام کنم و من از ار می اومدم خونه نرفتم. من اول اومدم دانشجو شدم، بعد خونه رفتم از خدمت حربی. بعد پدرم گفت که دانشجو شده باشم، قدر آرزو دارم که با سر بلند خیلی که از خدمت در 3 سال خدمتت به من 3 تا رحمتنامه اومد، از همین دانشگاه هم رحمتنامه بیاد. خلاص خوندیم، با دیپلم اعلی تمام کردیم، لیکن افسوس که در کورس یک بودنم پدرم گذشت. خیلی تمام کردیم، با دیپلم سرخی تمام کردیم.
محترم استاد گرامی قدر زیندین مصوف تکلیف کردن که در همین دانشگاه آموزگار به حیث آموزگار به کار قبول میکنیم و من به حیث اسیستنت کافدرای گئوگرافی طبیعی فعالیت رو شروع کردم. استاد رؤوف رحمت الله نعمتویچ یکی از شخصیت‌های بسیار بی‌نظیر دانشمند در سوحه گئوگرافیا می باشد که امروزه با دانش خود با خرد خود و دانشجویان دانش‌های نمونوی می‌دهد و چند سالی که در آزمون جمهوری علم فروغ معرفت راهبری می‌کند در سوحه علم باشد در چاره‌بینی‌های سطح بلند از اون جمله کنفرانس‌های بین‌المللی، کنفرانس‌های جمهوری، کنفرانس‌هایی که در خود دانشگاه می‌شود دیگر چاره‌بینی‌هایی که برگزار کرده می‌شود به واسطه با معروضه‌ها با برآمدهای بسیار پرمحتوا برآمد می‌نماید. استاد رؤوف رحمت الله طول سال‌های زیاد است که همراه ما آموزگاران فاکولته بیولوژی کار می‌کنند. اون کس یک شخصیت هستند که در کارهای جمعیتی دائما فعال هستند و یک خصوصیت دیگری خوبی استاد در آن است که اون کس چقاناً همه کار را می‌خواهند به زودی حل کنند و یک دلی صاف نسبت کارمندان دارند. نسبت کار از کارمندان سرطلب هستند، جدی هستند. 2 سال پیشتر در کنفرانس بین‌المللی که در خارج کشور برگزار گردیده بود دایر به پیریخ‌های تاجیکستان برآمد نمودند. فعالیت علمی متدی رحمت الله رؤوفов با ساحه معارف و علم ارتباطی زیچ دارد. او در دوام سالهای فعالیتش از آموزگار عادی تا به زینه‌های بلند علمی و راهبری رسیده. امروز وظیفه دکان فاکولته بیولوژی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی را بر عهده دارد. در این مقام او نه تنها فعالیت تعلیمی را ثمرناک راه اندازی می‌نماید، بلکه در تحکیم زمینه علمی رشد روندهای تحقیقاتی و تکمیل صفت آموزش سهمی ارزنده می‌گذارد. فعالیت آموزگاری از اسیستنتی من شروع کردم. اسیستنت کافدرا بودم. شروع کردم بعد از نوشتن یک چند دستور تعلیمی و بعضی مقاله ها در کمیسیون اتستاسیونی نزد فدراسیون روسیه اون دوره بود نوشتیم. اینا رو به نظر گرفتن، ما رو معلم کلان کافدرا آزمون قطعی گذراندن. از سال 2014 مدیر کافدرای گئوگرافی طبیعی رو به عهده داشتم. 2 دکامبر سال 2024 ما رو به حیث دکان فاکولته بیولوژی تعیین نمودند. رحمت الله رؤوف یکی از شخصیت‌های میباشد که سالهای زیاد در فاکولته گئوگرافیا فعالیت دارد. از اسیستنت کافدرا تا درجه مدیر کافدرا و دکان فاکولته بیولوژی آمده رسید و در بین کلکتیو فاکولته ابرو و اعتباری کلان دارد. استاد از دوره خود فعالیت مدیریش خود را همچون راهبر عاقل، پراستعداد و شخصیت کامل خود را نشان میداد و چی سپارش و دستورهایی که از طرف وزارت معارف و علم جمهوری تاجیکستان و از طرف ریاست دانشگاه دولتی آموزگاری تاجیکستان برای ما پیشنهاد میشد، سر وقت آنها را در وقت معین شده اجرا می‌نمودیم. نتیجه جستجوهای پیوسته علمی و تحقیقات عمیق بود که سال 2017 رحمت الله رؤوفов رساله نامزدی خود را در موضوع خصوصیت‌های اقتصادی گئوگرافی تشکیل حدود و بهادهی استفاده بری مؤسسه‌های هیدروتکنیکی در منطقه‌های جنوب و غربی جمهوری تاجیکستان در کمیسیون عالی اتستاسیونی فدراسیون روسیه با موفقیت دفاع نمود. این تحقیقات به مسئله‌های مهم استفاده عاقلانه ذخیره‌های آبی و رشد حدودی بخشیده شده اهمیت بلند علمی و عملی دارد. با در نظر داشته همه جنبه‌های فعالیت علمی، آموزگاری و جمعیتی میتوان گفت که رحمت الله رؤوفov یکی از نمایندگان شایسته علم گئوگرافیای تاجیک بوده، با زحمت و تلاش‌های پیوسته خود در رشد تفکر علمی، حفظ ذخیره‌های طبیعی و تربیت نسل آینده سهمی ماندگار گذاشته ایستاده است.
мавзӯи рисолаи номзадии ман хусусиятҳои иқтисодии географӣ истифода барои захираҳои гидротехникии қисмати ҷанубу ғарбии тоҷикистон буд. албатта роҳбари ман муртазои фуктам истамович вақти мавзӯъро ба ман доданд, гуфтанд ки мо бояд ки тӯли минималии 3 сол максимали 4 сол бояд ки ҳимоя шавад. ва 2017 ман бо сарбаландона дар комиссияи ассоатсионӣ назди Федератсияи Россия номзадии худро ҳимоя кардам. мавзӯи интихобкардаи устод Рауф раҳматулло ин доир ба соҳаи гидроэнергетика равона гардидааст. чӣ хеле ки ба ҳамаи мо шумо маълум аст, соҳаи гидроэнергетика дар ҷумҳурии Тоҷикистон яке аз самтҳои афзаланоки ҷумҳурӣ ба ҳисоб меравад. дар давраи фаъолияти худ устод Рауф раҳматулло дар ин самт корҳои илмии тадқиқотиро зери роҳбари хеш, яъне профессор Муртазои Фуктам Исматович корҳои илмии худро ба анҷом расондааст. Рисолаи номзадии худро дар соли 2017 ҳимоя намуда ва аз тарафи комиссияи аттестатсионии олии назди Федератсияи Россия тасдиқи худро гирифтааст. раҳматулло Рауфов муаллифи мақолаҳои зиёди илмӣ ва методӣ, китобҳои дарсӣ ва монография ва дастурҳои таълимӣ мебошад. ин асарҳо барои донишҷӯён, омӯзгорон ва муҳаққиқони соҳаи география ҳамчун манбаи боэътимоди илмӣ хизмат мекунад. маводи таълиф намудаи ӯ ба такмили раванди таълим, мутобиқсозии донишҳои назариявӣ бо таҷрибаи амалӣ ва рушди тафаккури таҳлилӣ мусоидат менамоянд. саҳми ӯ дар таҳияи китобҳои дарсӣ имконият фароҳам меорад ки таҷрибаи илмӣ аз доираи маҳдуди пажӯҳиш берун рафта дар амал татбиқ гардад, махсусан дар шароити муосир ки об, иқлим ва муҳити зист ба масъалаҳои глобалӣ табдил ёфтаанд. нақши таҳқиқоти географӣ ва тавсияҳои илмӣ арзиши бештар касб менамояд. иштироки фаъолона дар озмунҳои илмӣ ва барномаҳои маърифатӣ аз ҷумла ташаббусҳои ҷумҳуриявӣ барои дастгирии истеъдодҳои ҷавон заминаи мусоид фароҳам меорад. хулоса аз вақте ки ҳамчун ассистенти кафедра ман ба кор яки ба фаъолияти омӯзгорӣ шурӯъ кардам, то имрӯз зиёда аз 100 мақолаҳои илмӣ дорам, қариб 86 мақолаҳои оммавӣ дорам. аз ин мақолаҳои чопшуда ҳам дар конференсияҳои байналмилалӣ аст, ҳам дар конференсияҳои ҷумҳуриявӣ аст, ҳам дар комиссияи аттестатсионӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон ва комиссияи аттестатсионӣ назди Федератсияи Россия аст. ба ғайр аз ин мақола дар Беларусия чоп кардам, мақола дар Чехия чоп кардам. дар Хитой ҳамроҳи як шогирдам дар бораи Пиряхи Федченко мақола навиштем, дар Хитой чоп шуд. як мақолаи дигарамон бо ҳамроҳии Давлат Фурашиҷон ки ҳозир корманди Гидромет ҳастанд. хоб як мақолаи дигарамон дар Англия як ҷоя чоп шуд. хоб аз китобҳои дарсӣ бошад бо ҳамроҳии устодам муҳтарам Зайниддин Мусоев ки китоби асосии факултети география заминшиносии умумӣ аст ки бо забони тоҷикӣ ин ба ғайр аз мо дар ягон ҷо чоп шудагӣ нест ва аввалин шуда китоби дарсиро мо ба таб расондем ва дасти донишҷӯён ҳозир дастрас аст ки онҳо аз он истифода мебаранд васе. ва баъд аз китоби заминшиносӣ аллакай 4 китоби дарсии дигар барои донишҷӯён, якта монография ва 4 дастури таълимии дигар омода намуда аз чоп бировардам ки дастраси донишҷӯ гардондам. ба ғайр аз ин дар сайти донишгоҳ дар он ҷо зиёда аз 18 мақолаҳои оммавӣ доир ба ҳар як ҷашн, маросим, масалан рӯзи президент, паёми пешвои муаззами миллат, иди Наврӯз ва ғайра ва ҳоказо идҳое ки дар мо ҳастанд, ҳатман як мақола ба таб мерасонам ки он дар сайти донишгоҳ гузошта мешавад. аз муваффақиятҳоям ман ҳамаи муваффақиятҳоям дар пушти мо истодагӣ аст. ман дар ҳақиқат аълочии маориф соли 2015 аълочии маориф гирифтам, медали 90-солагии донишгоҳро дорам, олими сол дар байни 22 давлати дунё
мақолаи беҳтарин ҳамчун олими сол 2024 лучший исследователь 24 сол яъне ки тадқиқотчии беҳтарин медал гирифтам. ана ҳозир боз нав як мақолаи дигар ба Федератсияи Россия роӣ кардем бо ҳаммуаллифи Хидиров Ғолибҷон. аз он ҷо ҳам ҳозир мактуб омад ки баъд аз 5 рӯз медал ва дипломи дараҷаи 1 мерасад. мақола навишта будем дар он ҷо мақола ҷои намоён гирифт ва ба мо медали сарисинагӣ ва дипломи дараҷаи 1 тақдим карданд ки ба воситаи почта фиристодан баъди 5 ё рӯз омада мерасад. раҳматулло Рауфов ки дар кафедраи географияи табиӣ кор мекунад, ҳамроҳи устодон бештар ба мавзӯъҳои ҳамин фанҳои географияи табиӣ сару кор доранд ва дар ин давом якчанд китобҳои таълимие ки барои донишҷӯён бисёр зарур ҳастанд дастраси хонандагон намуданд. аз ҷумла таҳкурсии ҳамин фани география заминшиносӣ аст ки ҳамроҳи устод Зайниддин Мусоев дар якҷоягӣ китоби заминшиносиро таълиф карданд ки солиёни зиёд донишҷӯён китоби рӯймизии онҳо мебошад ва аз ин самаранок истифода мебаранд. заминшиносӣ зербунёди фани география аст. тамоми паҳлӯҳои географияи табииро дар бар мегирад, сар карда аз қишри замин, атмосфера, гидросфера, литосфера, яъне ҳамаи ҳамин ҷузъҳои географияи табииро заминшиносии умумӣ дар бар мегирад ки донишҳои аввалини географӣ дар он гирд оварда шудаанд. ва боз якчанд китобҳое аз қабили географияи табиӣ идеем дар бораи луғатҳо истилоҳоти географияи табиӣ ки инҳо дар якҷоягӣ бо кормандони кафедра таълиф карданд барои донишҷӯён бисёр китобҳои муҳим ва зарур мебошанд. фаъолияти илмии Раҳматулло Рауфов ба масъалаҳои ташкили ҳудудии хоҷагиҳо дар шароити иқлими хушк, идоракунии захираҳои обӣ ва ҳифзи онҳо дар сатҳи миллӣ ва минтақавӣ равона гардидааст. ин самтҳо имрӯз барои рушди устувори ҷумҳурии Тоҷикистон аҳамияти калидӣ доранд. омӯзиши захираҳои обӣ, истифодаи оқилонаи инфрасохтори гидротехникӣ, ташкили ҳудудии хоҷагиҳо ва ҳифзи муҳити зист аз ҷумлаи масъалаҳое мебошанд ки ҳалли илмии онҳо бе саҳми олимони варзида ғайриимкон аст. маҳз чунин шахсиятҳои илмӣ бо заҳмати пайваста ва масъулияти баланди касбӣ пояҳои рушди устувори кишварро таҳким мебахшанд. ҳамзамон Раҳматулло Рауфов ҳамчун узви ҳакамони озмуни ҷумҳуриявии илмфуруғи маърифат аз рӯи номинатсияи география иштироки фаъолона дошта, дар дастгирии истеъдодҳои ҷавон саҳми арзанда мегузорад. бо ташаббуси пешвои муаззами миллат якчанд озмунҳо ба роҳ монда шудааст. аз он ҷумла фуруғи супидонҳои китоб аст, илмфуруғи маърифат, Тоҷикистон ватани азизи ман ва ғайра ва ҳоказо, ки ин яке аз самтҳое ҳаст ки барои дарёфт кардани чеҳраҳои нав дар соҳаи илм ва маориф баррасӣ мешавад. бинобар сабаби оне ки аз президенти Академияи илмҳои ҷумҳурии Тоҷикистон вақте ки ба донишгоҳ мактуб фиристоданд ки дар илмфуруғи маърифат ҳам хел одамо лозим аст, аз ин ҷо рӯйхатҳои моро пешниҳод кардаги буданд ва баъди рӯйхатҳоро пешниҳод кардан дидам ки дар ҳақиқат номунасаби моро хонданд, фармон бароварданд. ман соли якум ҳамчун аъзо рафта будам, соли дуюм ҳамчун раис дар ҷумҳуриявӣ ман дар назар дорам, соли дуюм дар ҷумҳуриявӣ раис рафтам, соли сеюмам дар ҷумҳуриявӣ раиси комиссия будам, соли чорум аъзо будам, соли панҷум имсол раиси комиссияи апеллятсионӣ будам ва дар ҳамин баробар 2 сол пай ҳам дар вилояти Суғд раиси комиссияи вилоятии озмун будам, дар ноҳияҳои тобеи марказ раиси комиссияи озмун будам. хулоси гап ки хеле миннатдор ҳастам аз ҳукумати ҷумҳурӣ, аз вазорати маориф ва илми ҷумҳурии Тоҷикистон, аз Академияи илмҳои ҷумҳурии Тоҷикистон ва аз раёсати донишгоҳи омӯзгорӣ ки масалан ба ҳамин озмунҳо моро сафарбар карданд. устод Раупов Раҳматулло Нигматович дар хиди факултети география маҳз дар курсҳои 1 ва 2 факултет
یعنی برای تمام اختصاص‌های فاکولته گئوگرافیا از فن زمین‌شناسی عمومی درس می‌دهند و مؤلف کتابی مذکور می‌باشند. استاد در آزمون و المپیادها همچون رئیس حکمان، اعضای حکمان یعنی شرکت می‌ورزد و سطح دانش دانشجویان را محض در همین آزمون‌ها بها می‌دهد. یکی از پهلوهای مهم فعالیت آموزگاری و علمی رحمت‌الله رؤوفов تربیت متخصصان صاحب کسب می باشد. شاگردان زیاد تحت راهبری و مشورت‌های علمی او دانش‌های عمیق صحوی کسب نموده امروز در مؤسسه‌های گوناگون علمی، تعلیمی و استحصالی فعالیت دارند. او همچون آموزگار صاحب تجربه در دانشجویان حس مسئولیت، شوق علمی و جهانبینی وسیع را تشکل می‌دهد. فعالیت بسیار ساله علمی و آموزگاری رحمت‌الله رؤوفov دلیل روشن خدمت‌های صادقانه به علم و معارف و جامعه میباشد. چقدر که معلم با شوق زیاد از دل پاک درس گذارد، دانشجو همون قدر میگیرد. دو تا شاگرد دارم، عزیزوف نعمت‌الله حسنویچ، شاگرد یکمم. خوشبختانه کار را ما در سایت کمیسیه اتستاسیونی ماندیم. الکی 27 январ روزی حمایه شاگردم معین شد و باوری کامل دارم که شاگردم حمایه میکند، چون که به نهایت دانش خوب دارد. دویم شاگردم از دانشگاه طبی اجتماعی است، طلب فادینه. بعضی کاراش را تفتیش کردم، دیدم کار الکی 90-95% آماده است. نیت داریم که پیش دفاع را گذارد و با ماهای مارت یا بعد نوروز به حمایه بروریم. تحت روبری من در حاضر دو کس به حمایه نزدیک آمدگی هستند. حاضر تحت روبری استادم مرتضی فوکتام استانبیچ کار دکتری خود را ادامه داده ایستادم. کار دکتری من ادامه کار نامزدی هم است. فقط در نامزدی هم من درباره قسمت جنوب غربی تاجیکستان گرفتگی بودم، درباره انشاءات و گیدروتکنیکی. این هم در تمام جمهوری گرفتگی هستم. حاضر باب یکم باب دوم پره آماده شد، راهبر علمی خواندن، دیدن، امضای خود را گذاشتن و فرمان دادن که باب سوم را کار کنید. باوری است که 2027 دکتری را حمایت کنم. مقصد اساسی من همین سلامتی، دوم تستر همین دکتری را حمایت کردن. همین قدر مقصد. از سال 98 این جانب با استاد رحمت‌الله شناسایی خیلی نزدیکی دارم. بسیار شخصی کاردان و کارچلان است و سختگیر است نسبت کار و فعالیت خود. استاد شاگردان نهایت زیاد دارم. شاگردانشان الکی در همین آزمون‌هایی که پیشنهاد شدند در اون جاها اشتراک کرده، جاهای نمایان رو گرفته ایستادند و الکی دو شاگردش سال گذشته حمایت کردند و یک چند باز شاگردای دارند که الکی آنها رو نیز تربیت کرده است. ممکن در روزهای نزدیک باشه، در ماهای نزدیک باشه، اینها نیز به پیش میگذرند. رحمت‌الله رؤوفov طول سالهای زیاد که در فاکولته کار و فعالیت دارد، در تربیه جوانان که به واسطه آینده آموزگاران فن گئوگرافیا میشوند نقشی کلان دارد و همه اون دانشجویانی که هم در شعبه روزانه و هم در شعبه غایبانه تحصیل میکنند، قسم زیادی آنها در طول این سالها دانشگاه را ختم نمودند به واسطه نتیجه زحمتی رحمت‌الله رؤوفov و عموما کلکتیو فاکولته گئوگرافیا است. ما دیده ایستادیم که در چندین کنفرانسیاهای سطح جمهوری و بین المللی فعالانه اشتراک کرده ایستاده است و رساله دکتری خود را هم تا یک اندازه آماده کرده است. امید داریم که روزهای نزدیک رساله دکتری خود را حمایت میکنه. زیر راهبری استاد چندین نفر دانشجو در المپیاد و آزمون‌های جمهوری سطح بلند اشتراک کرده، جایهای نمایان را گرفتند و در تیار کردن کادرهای علمی تحقیقاتی باشد. در این زمان استاد دارای 3 اسپیرانت می باشد که الکی 2 نفر آنها رساله نامزدی خود را به اتمام رسانده در خود نزد کمیسیه عالی اتستاسیونی نزد پرزیدنت جمهوری تاجیکستان یعنی بقای گرفتن و بر روزهای نزدیک آنها دفاع میکنند. باز زیر راهبری و 2 نفر دیگر الکی در سطح آماده نمودن رساله خود کارهای علمی تحقیقاتی کرده ایستادند.
میتوان گفت که رشد علم گئوگرافیا به فعالیت منظم، تحقیقات عمیق و اشتراک فعالانه عالمان و آموزگاران صاحب تجربه تصور ناپذیر است. تجربه رحمت الله رؤوفوف نشان می‌دهد که همگرایی تحقیقات علمی با روند تعلیم، آماده سازی متخصصان جوان و اشتراک فعال در چاره‌بینی‌های علمی و معرفتی می‌تواند به رشد باثبات ساحه زمینه واقعی فراهم آورد. همین گونه فعالیت نه تنها به غنی گردیدن ذخیره دانش‌های علمی مساعدت می‌نماید، بلکه به تشکل جهانبینی علمی جامعه نیز تأثیر عمیق می‌رساند. همزمان تربیت متخصصان ورزیده همچون یکی از رسالت‌های اساسی علم و معارف اهمیت استراتژی دارد. آموزگاران و عالمان چون رحمت الله رؤوفوف که دانش، تجربه و اخلاق کسبی را به نسل جوان انتقال می‌دهند، در اصل پایه‌های آینده علم و رشد جامعه را بنیاد می‌نمایند. محض توسط چنین فعالیت همه‌طرفه، علم گئوگرافیا می‌تواند به نیازهای اجتماعی، اقتصادی و اکولوژی پاسخ واقعی دهد و در راه تأمین رشد استوار کشور نقش مؤثر بازد. در مجموع میتوان گفت که رحمت الله رؤوفوف هم در رشد علم گئوگرافیا و هم در کشف استعدادهای نو سهمی مؤثر و نظررس میگذارد. فعالیت بسیار ساله علمی و آموزگاری او به تحکیم پایه‌های نظریوی و عملی این ساحه مساعدت نموده، تحقیقات‌های انجام داده‌اش به حل مسئله‌های مهم رشد حدودی، اداره‌کنی ذخیره‌های طبیعی و استفاده عاقلانه امکانیت‌های گئوگرافی روانه گردیدند. آثار علمی و تعلیمی او همچون منبع با اعتماد برای دانشجویان، آموزگاران و محققان خدمت می‌کند. بینندگان عزیز، اینجا رسیدیم به انتهای برنامه. تا نشرهای بعدی خوش بمانید.